إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ صل على محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعا اے وارث زمانہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ میرے بھائیاں دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بھائی حسنات، بھائی توقیر، اس خاندان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرماوے۔ مالک انہاں کوں نال ٻچاں دے، نال بھراواں دے، نال خاندان دے، نال عزیز و اقارب دے، نال تساں مومناں دے ہمیشہ وسدا رکھے۔ مالک بد نظراں توں محفوظ رکھے۔ مالک زندگیاں دراز فرماوے۔ مالک ہر میدان وچ سرخرو کرے۔ بادشاہ دا ظہور ہووے، میری سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ جتھوں جتھوں حسین دے عزادار ٹرین، مکاݨ ݙیوݨ آئن سیداں کوں، مالک انہاں دیاں مکاݨاں قبول فرماوے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ اچی صلوات پڑھو بابا، ابتدا ہے، تھوڑی اچی صلوات، مہربانی، مہربانی۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ صلوات وعلى سيدة جليلة مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والمغصوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة نساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ شبیر دی ذاکرہ سیݨ میری، کیتی مجلس جئیں ایجاد، پہلی مجلس پڑھی سی شام دے وچ جݙاں تھئی سیݨ۔ سیݨ آزاد۔ پہلی مجلس پڑھی سی شام دے وچ جݙاں تھئی سیݨ۔ مجلس جئیں ایجاد، پہلی مجلس بݨی سی شام دے وچ، ادا تھئی ہے سائیں۔ سائیں ݙوجھی مجلس دربار معصومہ تے، تریجھی پڑھی اس شاعر بھرا دے، چوتھی مجلس پڑھی سی وطن تے، جدا لڳی ہے ڳل۔ دکھیا۔ پہلی مجلس پڑھی سی شام دے وچ، جدا تھئی ہے سائیں۔ ݙوجھی مجلس دربار معصومہ تے، تریجھی پڑھی سی شاعر بھرا تے، چوتھی مجلس پڑھی سی وطن تے، جدا لڳی ہے ڳل۔ دکھیا۔ ہک بند میں ٻیا پڑھاں۔ چا علم نشان مدینہ وچ بشیر کیتا اعلان، کھل بند بازار مدینہ دے، آئی بیٹھی ہے بنت امام۔ بسم اللہ۔ کھل بند بازار مدینہ دے، آئی بیٹھی ہے بنت امام۔ بشیرا دے اڳے رلی چھتری، شہراں وچ تہاݙی چند دی مہمان آئی ہے ملݨ اپݨی بھتریجی کوں، ایندا اصلی وطن تاں شام۔ ہائے او گھولی شام، مومنا نہ ہویا شام۔ آئی ملݨ اپݨی بھتریجی کوں، ایندا اصلی وطن تاں اڳے رلی چھتری شہراں وچ، تہاݙی چند دی مہمان آئی ہے ملݨ اپݨی بھتریجی کوں، ایندا اصلی وطن تاں شام، اے شام۔ جݙاں اڄڑ کے بقیع ول آئی ہے، ڳل لڳی ہے عالی اماں دے۔ میں عرب دے ٻہوں بازار ݙٹھن، تیݙے پتر عباس دے۔ کبھی منشائے شبیر نہ ہوتی۔ لکھ دفعہ بابا، پوری یہ کبھی منشائے شبیر نہ ہوتی، گر ان کی مددگار یہ ہمشیر۔ اللہ گواہ ہے یہ خون چھپا جاتا، گر بنت علی کی بازار کے ہر موڑ پہ تقریر نہ ہوتی۔ بڑے سوہݨے عزادار میرے سامݨے، بڑے سوجھ بوجھ والے لوگ۔ تقریراں استاد جی پتراں کوں سوہݨیاں لڳدیاں۔ اشتہار وت پڑھیں بچہ، پہلے میرے ݙے۔ میں آکھیا تقریراں پتراں کوں سوہݨیاں لڳدیاں، توں چپ کر ڳئیں، دھیاں کوں نہیں۔ کہیں دا پتر سوہݨی تقریر کرے نا کہیں مجمع چ، بھائی، پیو بھرا بندہ چ ݙسیندن، ساݙے پتر بڑی سوہݨی تقریر کیتی ہے۔ اللہ ڄاݨے کیڑھی مجبوری ہئی علی دی دھی دی۔ یار توں سوہݨا رنے، جئیں ہر موڑ تے تقریر کر کے ݙسائے میݙا بھرا باغی نہیں، محافظ شریعت محمد ہے۔ چپ کر ڳئے وے۔ بھرا بھرا ہئی تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ سوشل میڈیا آن کر، حسین حسین، ٹی وی چینل کھول، حسین حسین، ریڈیو آن کر، حسین، ہائے حسین، غیر ممالک دے چینل کھول، ہائے حسین۔ بھائی ناصر، ٻہوں ڈھیر سارا سفر ہئی میݙا محرم وچ۔ سڑکاں دے کنارے ٻچے ودن چھوٹے چھوٹے، ٻکریاں چڳا رہن، مویشی چڳا رہن، حلقہ بݨا کے آہدے کھڑن، ہائے حسین۔ توں چپ کر ڳئیں۔ ایندی وجہ حسین دی بھیݨ ہے۔ پنجاب دا شیعہ، توں بڑا خوش نصیب ہیں، تیکوں بڑا سوہݨا ماحول ملدا ہے، تلے قالین ہن، پکھے ہن، ٻاہر بابے ہوݨاں لنگر بے بہا پکایا ہوئے، نیازاں، طعام، کہیں دی جرات نہیں جیڑھا تیکوں آکھے نہ روویں۔ گھن آ قرآن میݙے سر تے رکھ، سکی بھیݨ آئی ناں نہیں گھنݨ ݙیندے۔ زمین تے لکھدی آئی کوئی مسافر مہرا، کوئی اللہ راہسی کٹھا۔ دعا کر کے ڳئی آئی، حسین میکوں نہیں رووݨ ݙیندے، اللہ ہک قوم پیدا کریسی۔ شالا وسدے رہو۔ میں آکھے اللہ دی وحدانیت توں گھن کے تیری میری غیرت تک ہر شے بھرا بچائیے۔ جیڑھے ہݨے نال نندر پئے ڳئے وے، تساں آئے کیویں وے؟ ایکوں جگا یار، کڑی والے کوں بابا، نال والے کوں جگا، تیرے نال جیڑھا ٻیٹھا ہے۔ بابا بے ہوش ہے تاں ٻاہر اٹھی ونڄ۔ پہلے ذاکر لے توں گم تھی ڳئیں تے وت اڳوں اڳوں ٻہہ کے۔ میں آکھیا اللہ دی وحدانیت توں گھن کے تیری میری غیرت تک، اے جیڑھی حد بندی ہے، پردہ ٻدھا ہوئے، صدقہ بھیݨ بھرا دا ای۔ توں چپ کر ڳئیں یار۔ جئیں لے گھر ڳیا کر، رشتاں دی تمیز تھیوی، شکرانے دے نوافل پڑھے کر۔ اللہ دا شکر ادا کیتا کر جو حسین تیرے حصے چ آئے۔ ممبر دی قسم ہے، نہ ہوویا پیو ماء دا احترام، نہ ہوویا عزت دھی بھیݨ دی جو حسین بھیݨ دی چادر نہ ݙیویا۔ بے پرواہی نہ کیتی کر ذکر نال، سݨا کر۔ میں آکھیا اللہ دی وحدانیت توں گھن کے تیری میری غیرت تئیں ہر شے حسین بچائیے۔ باحسنات شاہ جی، تیرے مرشد حسین دے 9 گھنٹے لڳن۔ توں بے پرواہی کیتی ٻیٹھا، میں مصائب پڑھدا رہنا۔ کتنے گھنٹے لڳن؟ 9۔ حسین کوں بھیݨ بچائے، بھیݨ دی زندگی لنگھ ڳئی ہے۔ تیرے ٻچڑے جیون۔ چھتری شہر، ترائے دربار۔ پہلا دربار ابن زیاد لعنتی دا، ݙوجھا دربار یعقوب عسقلانی دا، تیسرا دربار یزید علیہ اللعن والعذاب دا۔ بزرگ سوہݨا ٻیٹھا روندا ہے، لعنتی پچھیا، علی دی دھی، میں سݨے تیرے بھرا کٹھن۔ بی بی آہدی ہے، نو ٻچڑے۔ بی بی آہدی ہے، میکوں اماں سݙݨ والا کوئی نہیں۔ بھتیجے بھانجے، میݙی چادر لٹی نے، میݙیاں دھیاں دے در کھس گھدے نے۔ ظالم آہدے، سب توں وݙی تکلیف کتھاں تھئی ہئی؟ بی بی آہدی، ہݨ۔ ظالم آہدے، او کیویں؟ بی بی آہدی، حیا نہیں وی آندا، توں یزید ہیں، میں بتول دی دھی ہاں۔ یار، ایݙے بابا جی سوہݨے آنسو آ، میں بسم اللہ کر۔ ہک آنسو آ ونڄے نا معرفت نال حسین دے غم وچ، ہک، اوندی قیمت نبی نہیں لا سڳدے۔ حسین کوں ایں واسطے رنا کر کہ حق ہے حسین دا، بندہ حسین کوں رووے۔ حسین مظلوم ہی ایݙا وݙا ہئی۔ بھائی، حسین دا اپݨا سنیہا ہے تہاݙو۔ رسول دا پتر آہدے، جݙاں کہیں مظلوم دی کہاݨی سݨیں، تیݙا رووݨ تے دل تھیوے، میکوں روویں، میݙے توں وݙا مظلوم کوئی نہیں۔ تیݙے ٻچڑے جیون۔ بابا، سال دی قید، ہک سال بھرا دی بے گناہی دا مقدمہ لڑی، جیڑھے سید ٻیٹھے او جت ڳئی ہے۔ حسین دی زندہ بادی دے پرچم یزید دیاں اچیاں ماڑیاں تے لہرا کے ہر گھر اچ ڄائے، ہر کہیں آکھے، حسین حق تے آئی، حسین حق تے آئی، حسین۔ وت بھیݨ دمشق چھوڑی، معصومہ دی قبر، 20 صفر بھرا دا چہلم۔ جیڑھا میکوں حکم ݙتا ڳئے، میں ہک جملہ پڑھنا ہے۔ 27 صفر، سجاد جی اٹھ ٻلہا۔ اماں، اڳے تاں کربلا دی تانگھ ہاوی، ہݨ کن ویندیں؟ بی بی آہدی ہے، چہلم کر گھدم، او کہیں دی کجھ نہیں لڳدی، جیکوں ٹردے اٹھ توں لہایا ہاوے۔ شالا تساں وسو، تیݙے ٻچڑے جیون بابا، اللہ تیݙی پوری اتارے۔ اٹھ ٻہہ ڳئے، یاراں ٻہہ ڳئیاں، معاملہ میرے لکھسو بابا، میرے بعد بھائی مشتاق شاہ جی، جیں لے آسی میں اوں لے چھوڑیساں، پہلے نہیں۔ آ ڳئے، بسم اللہ۔ 11 بیبیاں، معاملہ میرے لکھو۔ ہک بی بی ہے جیڑھی شہید اعظم دی قبر دی پواندی ڳئی ٻیٹھی۔ قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، پئیاں ونڄن مدینے، کہیں دا نانکا سہرے، کہیں دا ݙاݙکا ہے، کہیں دا ساورا ہے، کہیں دا پیکا ہے، میݙا کیڑھا رشتہ ہے مدینے نال جو میں ونڄاں؟ بی بی ہکل ماری ہے، سجاد کھا ڳئی اس اصغر دی موت۔ جیڑھے ݙینہہ دی دھی شام دفنائی اس، توں ایہو جئے ویݨ کریندی ہے، میں سݨ نہ سڳدی۔ او ماں ٻیٹھی ہئی پتر دے، تیݙے پیو دے پواندی۔ ونڄ ماں کوں اٹھا، سامݨے آ کھڑے، اماں سلام۔ میݙے سلام ساݙا رت سک ونڄی۔ اماں تساں محمل اچ نہیں وے ٻیٹھے؟ بی بی آہدی ہے، نہیں۔ اماں تساں مدینے نہ ڄلسو؟ بی بی آہدی ہے، نہیں۔ ڄݨ سرائیکی سمجھ آندی ہے۔ نال ٻہہ ڳئے، آہدے ہیں، اماں تساں کیڑھے پاسے ویسو؟ رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، توں ݙسا، میݙا کوئی پاسا رہ ڳئے؟ میں اتھائیں رہساں جتھاں شہید اعظم دی قبر ہے۔ اماں اے جنگل ہے، کتھوں کتھوں آسن بابے دے زائر، توں ہیں بتول دی نونہہ۔ آہدی ہے، سجاد، میں کہیں کوں نہ ݙسیساں جو میں بتول دی نونہہ ہاں۔ اماں تہاݙے کول جو لوگ پچھن کے آکھسو؟ بی بی آہدی ہے، میں آکھساں سیداں دی کنیز ہاں، سجاد رہا ڳئے، بتول دے پتر دی قبر تے ٻہاری ݙیندی ہاں۔ شالا تیݙے ٻچڑے جیون۔ سڄا ہتھ مزار تے رکھ کے آہدے، بابا، بھاویں امام آں، اڳوں ماء اے۔ پھپھی تھک پئی اے۔ شہید اعظم دی مزار ہل ڳئی، فرمیندن، اصغر دی ماء، ونڄ محمل اچ ونڄ ٻہہ۔ بی بی محمل اچ ٻیٹھے، جیڑھے زوار ٻیٹھے ہو، بس نہ شاہ جی، کربلا زوار سوکھی نہیں چھڑیندے۔ پنج پنج دفعہ بساں توں لہہ ویندن۔ آخری سلام کیتی اوں، توں چپ کر ڳئے۔ اے زوار ہن بھائی، وت میرے ݙیکھ یار، میں تیری منت کریندا کھڑا، میرے ݙیکھ۔ اے زوار ہن، او بھیݨیں ہن۔ جے تئیں مزار ݙسدی رہی، مڑ مڑ ݙیہدی رہی، آہدی اے ہک دفعہ ولا ولساں۔ توں چپ کر ڳئے۔ 8 ربیع الاول جمعے دے خطبے پڑھیندے پئے ہن۔ جݙاں مدینے دے ٻاہر ابھے پاسوں آ رکی، جیکوں ابھے دا پتہ نہ لڳے، بجانب شمال۔ سجاد، اے کیڑھا شہر ہے؟ غریب آہدے، مدینہ۔ محمل اچ ٻہہ کے آہدی ہے، نانے دا شہر میکوں قبول نہ کریں، میں تیݙے اچ وسݨ دے قابل نہ رہ ڳئی۔ جݙاں میں ٹری ہم میݙے نال قطار بھراواں دی ہئی، ہݨ میں کلہی ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد ہووو۔ اٹھ ٻہہ ڳئے، خیمہ لڳ ڳیا، 11 چھاں تے، ہک دھپ تے۔ چپ کر ڳئے ہو؟ سجاد جی، بشیر کوں آکھ، میݙے آوݨ دی مدینے اطلاع کرے۔ میں ݙیہدی ہاں، میکوں کوئی ملݨ آندے۔ بابا بشیر ٹرے، مدینے دیاں دیواراں دے قریب پہنچے، ݙٹھے شہزادہ ہے، 9، 10 سال عمر ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے رستہ ݙیہدے۔ ویندا ہویا بشیر ہٹے، سلام علیکم سلام۔ چپ کر ڳئے ہو؟ سلام دا جواب ݙے کے وت نہیں ݙٹھس۔ بشیر آہدے، شہزادہ، میں پچھ سڳداں توں اتھاں کیوں کھڑا ہیں؟ چپ کر ڳئے۔ دوبارہ سیبارہ پچھس، کیوں کھڑا ہیں؟ آہدے، چاچا، اپݨا کم ونڄ کر، میں کوئی اڄ دا کھڑا؟ بشیر آہدے، کݙاں دا کھڑا ہیں؟ آہدے، میں کوئی ݙوجھا سال ہے۔ کیوں کھڑا ہیں؟ آہدے، سڄݨاں دا انتظار۔ بشیر آہدے، سڄݨاں دا انتظار گھر ٻہہ کے ونڄ کر۔ آہدے، بیمار دی ویݨ نہیں ٻہݨ ݙیندے۔ بشیر آہدے، چھاں تے ونڄ کھڑ۔ آہدے، وفا نہیں رہندی۔ کیندا نوکر آں، سارا ݙینہہ دھپ تے سم کے روندی ہے۔ بشیر آہدے، کیندا نوکر ہیں؟ آہدے، اکبر دی بھیݨ دا۔ آؤ بسم اللہ کراں، بھائی آ ڳئے، منادیاں پھر ڳئیاں۔ اکبر دی بھیݨ ٹر پئی بھرا کوں ملݨ۔ توں چپ کر ڳئیں؟ ست اٹھ قدماں دا فاصلہ ہے۔ انوں آ ڳئی ہے بھیݨ، سامݨے ٻیٹھے بھرا۔ دائی کوں بھیجس، ایں مسافر کوں اٹھا۔ دائی سامݨے آئی، سلام علیکم سلام، اکھیں چوں خون ݙٹھس۔ کتھاں رنیں؟ غریب آہدے، شام۔ سڄݨ مرائی ودیں؟ غریب آہدے، کوئی ہک مرائی وداں، میݙا تاں بچا کجھ نہیں۔ بھرا توں پردہ کر کے خیمے چ آئی۔ سارے پردہ دار تعظیماً اٹھے جو حسین دی دھی آ ڳئی ہے۔ بابا عالیہ بی بی کوشش کیتی، اٹھی نہ سڳے۔ ہتھ ٻنھ کے آہدی، بی بی، تہاݙے تے تعظیماً معاف ہن، تساں نہ اٹھیجو۔ آہدی ہے، مجبوری ہے، جئیں دے سامݨے آویں اٹھݨا پوندا ہے۔ دائی دے ڳل ٻاہیں پا کے آہدی ہے، منگ دعا، ایہا پھپھی عالیہ نہ ہووے۔ ہک ہک بی بی the چہرہ ݙٹھس، تہاݙے چوں وݙی بی بی کون ہے؟ سالار قافلہ کون ہے؟ سردار قافلہ کون ہے؟ ہر کہیں اشارہ کیتا ہے عالیہ بی بی دو۔ سامݨے آ ٻیٹھی، جیویں قاری قرآن دے سامݨے ٻہندن۔ بی بی سچ ہے، سردار تساں ہو؟ بی بی آہدی ہے، 10ویں دے ݙوپہراں تک میں ہم۔ چپ کر ڳئیں؟ جے تئیں غازی زین چائی میں سردار ہم، جئیں دا لتھے میں قیدݨ ہل ڳئی ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ سالار قافلہ تساں ہو؟ بی بی آہدی، میں ہاں۔ اے بی بی، میں تہاݙے نال ݙو چار ڳلاں کراں، تساں میکوں جواب ݙیسو؟ بی بی آہدی ہے، میݙی دھی، میں آئی تے تیرے نال ڳلاں کرݨ آں۔ میں تے کنہیں ول ونڄݨا ہے۔ جیڑھیاں پھپھی نال ݙو ڳلاں کیتیاں نے، سݨا ݙیواں، سݨسو بابا؟ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد ہووو۔ بابا، ہے اجازت، ݙو ویݨ کروں؟ بسم اللہ کرو۔ ہکل مار کے آہدی ہے، بی بی، کتھوں پئے آندے ہو؟ رنا کر، زندگی دا پتہ نہیں۔ بھئی میری سیݨ کوئی جواب ݙتا ہے، اکبر دی بھیݨ نہیں سݨا۔ آہدی ہے، بی بی، توں ہی امیر خاندان نال تعلق رکھدی ہوسیں، میݙا میلا چولا نہ ݙیکھ۔ جی کراں، میݙا میلا برقع نہ ݙیکھ، میں بادشاہ حسین دی دھی ہاں۔ رووݨ والے لوگو، جݙاں حسین دا نام ہے، بی بی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ دھی دے ڳل ٻاہیں پا کے آہدی ہے، وت ݙسا، کیندی دھی ہے؟ اللہ بھانویں وسو۔ بادشاہ حسین۔ بی بی آہدی ہے، میں ݙسیندی ٻیٹھی ہاں شام۔ اکبر دی بھیݨ آہدی ہے، کیوں ڳئی ہاویں؟ بی بی آہدی ہے، رسیاں پا کے۔ اکبر دی بھیݨ آہدی ہے، تہاݙا جرم؟ بی بی آہدی ہے، بے جرم۔ اکبر دی بھیݨ آہدی ہے، رشتہ دار کوئی نہ نی ہے؟ بی بی آہدی ہے، ڈھیر آئن، کربلا کُس ڳئے۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ ہائے بی بی، تہاݙا کون مارا؟ آہدی ہے، مویاں کوں مارݨ آئی، کہیں دا ݙساں؟ میݙے ٻچڑے مارے، بھتیجے مارے، مہمان مارے، جوان مارے، نادان مارے، میݙے بھرا مارے۔ میݙو ݙیکھیں بابا، جݙاں بھراواں دا نام ہے، اکبر دی بھیݨ تلیاں ٹیک کے اٹھی ہے۔ ہکل مار کے آہدی ہے، بی بی او، کیݙا تکڑا دل ای، بھرا کُس ڳئے نی۔ آپ جیندی ول آئی، آہدی ہے، طعنے نہ ݙے بھراواں موئیاں بھیݨاں دی اوکھے سوکھے نبھ ویندی رہندی۔ تیݙا 40 گھر دا در بند ہو ڳئے، توں ہی تاں جیندی ول آئی ہیں۔ آہدی ہے، بی بی تانگھ تے جیندی ودی ہاں، میݙا اکبر ولسی، میں بھرا دا پلو بݨیساں۔ میں بسم اللہ۔ سوہݨے رنے او اتھاں آئی جتھاں چاچی ٻیٹھی ہئی۔ بھائی حسنا شاہ جی، چاچیاں ڈھیر ہن، سوال کرو کیڑھی چاچی؟ فضل دی ماں۔ المولے دا پاک بھرم سامݨے آئی، بی بی میݙا سلام، میݙا سلام۔ تیݙا کون مارا؟ بی بی آہدی ہے، ماسکی۔ کربلا دے پاسے منہ کر کے آہدی ہے، دعا منگ شالا معصومہ دے ماسکی دو خیر ہووے۔ جی بھائی جی۔ بابا اوں پاسے ٹری، جتھاں علی اصغر دی ماں اصغر دے چولے چا کے دھپ تے ٻیٹھے روندے ہن۔ سامݨے آئی، بی بی سلام، میݙا سلام، تہاݙا کون مارا؟ بی بی آہدی ہے، میݙا ٻچہ کجھ نہیں، بخت ڳیا، تخت ڳیا، میݙے ٻچڑے نوں ہکے ݙینہہ ترے دفعہ کٹھا نے، میں ݙیہدی رہی ہاں۔ میݙی دھی دے در لہائے نے، میں شام دیاں قیداں نبھائیاں۔ بی بی ڳلاں تاں میرے سڄݨاں آلیاں ہن، ݙسیندے کیوں نیوے، کون ہو؟ چکر اوں آلی ہے، بی بی منع فرمائی ٻیٹھن، تیکوں ڳل لاواں، اکبر دے حال ݙیواں۔ آہدی ہے، بی بی، توں میکوں ڄاݨدی ہوسیں، میں بادشاہ حسین دی دھی ہاں۔ میں اڄ تئیں کہیں کول کوئی شے نہیں منگی، تیݙے کول منگݨ آئی ہاں۔ توں چپ کر ڳئے، اصغر دی ماں تلیاں ٹیک کے اٹھی، کربلا دے پاسے ݙیکھ کے آہدی، اصغر، بھیݨ منگݨ آئی ہئی، میں ݙاڈھی غریب ہاں۔ واہ واہ، واہ واہ۔ نہ بی بی ہور کجھ نہ منگدی، دھپ چھوڑو، بیبیاں دے رلے چھاں تے ٻہو۔ آہدی ہے مجبوری ہے، میں اپݨے بادشاہ نوں گرم زمین تے نو جائیں تے ستا ہویا ݙٹھا۔ میں وعدہ کیتا ہئی جے تئیں جیساں، نہ ٹھنڈا پاݨی پیساں، نہ چھاں تے ٻہساں۔ آہدی، اچھا بی بی، خیر ہوونے، جݙاں میں وسدی ہم لوک ساݙے مہمان تھیندے ہن، اساں ٻہوں وݙے مہمان نواز ہیں۔ ہݨ میݙے تے لٹ پئے ڳئی ہے، میݙا بابا عراق دا سفر ٹر ڳئی ہے۔ دعا منگو میکوں بابا ملے، علی اکبر ملے، میکوں پھپھیاں ملن۔ وت آہدی ہے، ݙاݙی ول ڄلوں، اے ساݙیاں کجھ نہیں لڳدیاں۔ منڈی آلے، اللہ گواہ ہے، اکبر دی بھیݨ روندی ہوئی ول پئی۔ میݙے پنجویں امام دی نگاہ پئی۔ ݙوہیں ہتھ قدماں توں لا کے آہدے، ݙاݙی اماں، چوکھا لواوݨ آئی، میݙی پھپھی خالی ودی ویندی ہے۔ بی بی آہدی ہے، سوہݨا ٻچڑا ٻیٹھا کیوں ہے، ونڄ پھپھی کوں گھن آ۔ رووݨ آلے لوک، پنجویں امام آ کے پھپھی دے برقعے دے دامن وچ بھائی ہتھ پائے۔ میں اگر آنا، نہ کربلا ہئی، نہ کوفہ ہا، نہ شام ہئی، مدینہ ہا، اکبر دی بھیݨ دا دامن ہئی۔ بی بی آہدی، کون ہے برقعے کوں ہتھ لاوݨ آلا؟ سنڄاݨ، میں غازی دی بھتری ہاں۔ ہکل مار کے آہدے، جھنکاں نہ ݙے، میݙو ݙیکھ، میں محمد۔ آؤ، بسم اللہ بابا۔